اي ڪاڪا پٽيل، اي اڄ مک ڳالهه هڪ سچي سڻا. ڪي تو ڪنهن گلوڙا، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. اي ڪاڪا پٽيل، اي سيٺ جو سچي به وهانء ٿيندو يا ٺلهيون ڦوڪون پيو ڏئين؟ اي گلوڙا، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. مين ڪتا گهوٽ پرڻايا ۽ تنا خبر ڪونهي ڪي؟ تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. اي چئبو ته هاڻي سيٺ جي گهوٽ ٿيڻ منجهه اي اوير ڪين آهي. پوء گلڙا هون ڪوسيس ۾ لڳو پيو آن، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. پوء. اي تو جون اهي ڳالهيون سڻي اي سيٺ منهن ته صفا ڪپڙي منجهان پيو ٻاهر اچي. اي ماٽي گهوٽ ٿو ٿئي، پڇي اهي نا خوشي ڪين ٿي سهي ڪي. اي ڪاڪا پٽيل، اي هاڻي تو کي بک به لڳي هوندي، اي تون هاڻي ڀلي وڃ. اي پر رات ضرور اچج، اي سيٺ کي اي ڳالهه ضرور سڻائج. هوء ماٽي هوء، مون آئيس، هين هلان ٿو. اي چڱو چڱو، اي مهرباني. اي ماني ته کڻي آئون به کارائين، اي پر پچائي ڪير؟ او گلوڙا. اي ڪو ٿيو؟ اي سورا ڏس ته اڀرو ٿي ويو آهيان ڪا؟ اهو ڀيڄ. اي ڇا پيو ڳولين؟ اهو ڀيڄ ته. اي ڇا پيو ڳولين؟ ڪا وڃايل شيء ڳولين پيو ڇا؟ اتي بيهي ڳول. اي سيٺ، اي توهه جي ته حاليت ٿي پئي اهي. اي مون ته هينئر ڌيان ڏنو اهي. اڙي هريان ڀريان ائين به ڪينهي. مک پسيمان مڪر. اي پسيماني جي ڳالهه مه ڪر، اي سچي پيو چوانء. اي سيٺ، اي توهه جو ته ڪم ئي لٿو پيو اهي. اي نڀاڳا، اي چم لٿو پيو اهيم، اي سوڙا ڪجاڙو پيو چوئين. اي چم ڪين پيو چوان، اي ڪم پيو چوان، ڪم. اي ٻوڙو ٿي ويو آهين ڪه؟ اي هائو هائو، مک پاترائين ٿو، ائين نه؟ اي آئون چوين پيو، اي ڏاڪتر ڪنا، اي ڪانتڪ واري دوا وٺ، اي مچي متارو ٿئين. اي سورا گلوڙا، تو جي ڳالهه دل سين لڳيم پئي. اي سچي پيو چوانء، اي مٿان وري ويهانء به ته لڳو پيو آهين. ته پوء وڃ ڏاڪتار کي ڪوٺي اچ. ته ڪانڪت جي سوئي هڻايان سوئي. اي هيار وڃان هيار. هائو هائو هيار جو هيار وڃ ۽ ڏاڪدار کي ڪوٺي اچج پوء وڃج هٽ تي. اي نڀاڳي جي ٽاپال منجهان اي لوهه ٿي ويا آهيون. اي ڪجهاڙو ٿو چئين؟ اي ڪجهه نه ڪجهه نه اي وڃان پيو اي حالي ٿڪجي پيو آهيان نه ڏاڍو اي تو کي زور به ڏنا آهن. وڏو ٿورو ڪيو آهي. وڃ ڏاڪيدار کي وٺي آ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.